ڪچهري سڄي ڀري فقرائي. ها. ها. ڪير ويٺا آهيون يار. موبائل ته ڀريو نه، ڳالهائڻ يادگيري جي لاء جو ڀرايون ٿا تنهنجو. هاڻي اهي ٻڌائي ڳالهه شروع ڪر ڪم کي. اها ڳالهه شروع ڪر هاڻي. چانهه ته پيان نه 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 اها پوءِ پيندو ها. سائين سائين مالڪ وڏي سائين ٻڍڙ سائين جي ڳالهه ڪندا، پوءِ سائين وڏو گادي ڌڻي اسان کي ٻڌائيندو هو. اها ڳالهه نڪتي، ٻڍڙ اهو فقير هيو ۽ هن جو جيڪب آباد جو هن جو شهر به پنهنجو آهي، نالو نٿو اچي هاڻي. حوالدار. حوالدار، حوالدار. ها. انهي چيو ته مان کي پنهنجي حياتي ۾ ٽي ڳالهيون ياد رهنديون، مان ڏٺيون نه، مان اهڙيون ڏسندس نه ڏسندس نه ڪا ڏٺيون هوندم. بابا توهان کي ٻڌايان ٿو. مان ته ٻڌايو سائين، بابا ٻڌائي، چئجي پهرين ڳالهه ته اها آئي جو هيڏي ڪشمور جي پاسي ڏي مان رهندا هئاسين. هيڏي پوءِ رکي رکي اوقات آيو ته ڇو نه ٻيلي ۾ گهمون، ماکيون لاهيون. اٿي پياسين ٽي ڄڻا. صوبيدار جهليو ته نه وڃو ابا، ڪنڊا لٽا پاڙي ڪندو ناس. جيڪو هتي ايندا، هتي ايندا ڀاڳيا، ان کي چونداسين ته هاڻي ڏيندا شيشو. چي نه وينداسين، وڃو. ها، ڀرڻ ضروري آهي. وڃن وڃن ته ڌپ لڳي هنن کي بدبوءِ جي، پر اهڙي ڌپ، ڌپ ته آهي، ڏسو ته آهي ڇا؟ هاڻي وڃو ته ماڻهو موهه پيو آهي. کيڻا جا پٽ، ماکيون ته ماکين کي ويون وسري. صوبيدار ڏي آياسين، چي سائين هيءَ ڳالهه آهي. صوبيدار به اٿيو، هن کي بدبوءِ جون دوائون هارائي، اهو ماري ويا ڪي دشمن. 62 ڪهاڙي لڳل هجي، 62. 62. ها. ساڄي کرڪڙي به اٿس. صوبيدار جو کڻو، پوءِ کئي گاڏي ۾ ڪپان وجهي هي هو هن جو لاڇو کيوسين، سڌو جيڪب آباد آندوسين اسپتال. تڏهن اسپتال هوڏو هوندي، اتي نيوسين. ڊاڪٽر ڏسي چي سڀان الله، چي ادا الله هن کي نه ماريندو. ڳالهائيندو. هن کي نه ماريندو، هي ڳالهائيندو. واهه. ابا اچي وتين سوين سان، صبح ٽاڪا، سيون، دوائون، اهي هو. شام ٿي، ٽاڙا پچي، چي پاڻي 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 هن کي پياريو. چي هاڻي خبر ڪر. چي فلاڻو ٽيرو مٽيرو مان کي وٺي هليا ته هل توکي پئسا ڏيون ٿا، هتي اچي ٻيلي ۾ مان کي ماري ڦٽي ڪري هليا ويا. ڇا دم ويو. زبان ڏنئي. بيان پنهنجا ڪيا. ها، اها دشمن ٻڌئون، پڪڙيئون. پوءِ انهن جي دشمنن کي پوءِ هڪ هو يا ٻه هو، معنيٰ نالو هڪ جي آهي، اهو ڪاري پاڻي سزا ڪڍيئون. اڳي ڦاسي نه هوندي، ڳالهه نه هوندي، ڪاري پاڻي ڪڍيئون. پوءِ ڪاري پاڻي لاهي ڇڏيئون. ڪارو پاڻي هڪڙو ملڪ آهي، جيڪو وڃي ڌنڌو ڪري، آبادي ڪري. ڇا سمن فقير آهي ڪهڙي پاسي؟ الائي ڪهڙي پاسي آهي. اهي سڀ ٻيڙين تي چاڙهي ڇڏيو. ٿورو ٻهندا آهيون بس. ابي کي چوان وڃي ڪاري پاڻي به هجي. هن وري هوٽل ڪڍيو. اتي. اتي مڙئي الله جو راضي ٿئي ته ائين آهي نه. هوٽل ٻه پئسا گڏائي، پورهيو ڪري گڏائي، روٽي چانهه بانهه شروع ڪئي، هيڏو هوڏو، آخرڪار هوٽل هلي پيو، سيٺ ٿي ويو. هاڻي پئسي وارو ٿيو ته هر ڪنهن جو ٿيو. چئي مان کي پئسو به آهي، الله ڏنو به آهي، زال به مان کي آهي، پٽ به آهي، ڌيءَ به آهي، هيڏي اچي سگهندا؟ چئي هاڻي مائي اچي ته راز سان پنهنجي سان ته اچي ٿي سگهي، باقي هاڻي هيڏي مائي ڇا جي کائيندي ڪاري پاڻي؟ چي زال منهنجي ايندي، دل چئي ٿي ايندي ته پوءِ واهه گوڏي، پئسا هلا، پئسا هلائي توکي باقي جيڪي ڄڻا ڏي. مائي کي پوليس گهرايو، ايس پي گهرايو، سڄو شهر ٻڌئي. چي ڀاءُ ڳالهه ٻڌو، توهان جو فلاڻو ماڻهو؟ چي جي سائين. هن کي ڪارو پاڻي سزا آهي؟ چي ها سائين. اهو مردو مري ويندو. لاش نه ملندو آهي جيستائين خبر آهي. ان زال جي گهر ڪئي آهي. زال ڪهڙي اٿس سائين؟ زال اٿس مايوتي به مڙس ڏي ويندي آهي چي سائين الله جو نانء تي پهتي به هاڻي جو هاڻي پهچائي. موڪل. منهنجي هتئون ڪڍ کوڙ مڙس اٿيا آهن. مان وڙهندس، مان وڙهندس. مان کي پنهنجي ڏي موڪل. واهه. ابا اهو مائي پٽڙي کي به وتو، ڌيء کي وتئين، ٻين کي چيو هاڻي توهان وڃو ڳوٺ. هليا ويا ڳوٺ. هن کي کنيائين پوليس ذريعي. هاڻي هڪڙو مان آهيان. اهو جمعدار. حوالدار، حوالدار. هڪڙو مان آهيان، هڪڙو ٻيو آهيان. ٻيو ڪير فلاڻو. هل. هلندي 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 جڏهن ڪاري پاڻي لٿائون، پوء ٽئين ڏينهن اهو اسان کي لکت پڙهت ساڻ هئي. ٽئين ڏينهن وڃي دروازي تي بيٺاسين. شام هجي. پوء فلاڻا نڪتو آيو، نڪتو. جنهن مهل زال تي ديد پيس فقير. ڏسي پيو. بس اها مان کي خبر آهي ان ڳالهه جي. زال کي پيرن تي چميون، هن پير کي، هن پٽن کي، ڌيء کي وٺي نعرا هڻي. هاڻي ڇا جو کارو پاڻي آ؟ هاڻي مائٽن کان لڏي آيو آهيان بس. ها بيٽا. ننگ مليو، ٻچا مليا، ڇا جو کارو پاڻي آ؟ اسان جا پير چمي، خرچيون ڏنئي، چانهيون ڏنئي. اڇا، هڪ ئي ڳالهه مان ڪو اها نه وسرندي. اڇا. ٻيو به وٺي وڃو راڳ تي، ويراڳ تي. ها؟ ويراڳ ٿيندو. ها. چي هاڻي جهڙي اڄ مان کي خوشي آ، ڪنهن کي به ناهي. هاڻي هيڏو راڳ ٿيندو آ، هلو ته ٻڌون. پوليس اسان کي چيائين. وياسين ته ٻڍي لاء ڪلام هلن ٿا. ٻڍي لاء ڪلام. مان پوليس جو ماڻهو سياڻو، هي تار جي ذريعي به اچي ٿا سگهن، قيدين جي ذريعي به اچي ٿا سگهن. هيڏي آ. ڪير آ؟ فلاڻو آ. اهو پوء اهو ٻڍل ڪير آ؟ چي منهنجو مرشد آ، مان کي تعليم ٿيو اٿئي، هي مئخانو هڻي ڏنو اٿئي. آهي الائي ڪاٿان جو؟ چوندو آ شڪارپور. اچي پوء هاڻي شام جو راڳ ٿئي پيو. چي او اها جيڪا ٿلهي آ نه، چي ها، ايڏي ٿلهي تي ويندو آ، ٽوپي پئي اٿس، هيڏو گل، هيڏو گل، ڪهڙا پار جا ڀائي جوڌو اچي ويٺو آ. پاڻ ايندو. تڪي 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 ساوا ٿي ويا، شام ٿي وئي، ڪوئي نه آيو. ته اٿيا نعرو هڻي ته بند ٿي ويو مئخانو. ته سڏ ڪئي، اڙي تو چيو ته ايندو، ڪاٿي آ؟ چي سائين اڄ نه آيو، الائي ڇو. اڙي ڪل ڪيو جيڪا وڃي وئي، هتي ڪير ايندو آ ٻڍل فقير؟ ڪهڙو هليو اٿس؟ هي هليو اٿس. بس سائين، سائين اڄ نه آيو، الائي ڇو. پوء سائين کي چوان، هن حوالدار چيو ته مان کي طالب ٿيڻو آ ته ٻڍل جي درگاهه جو ٿيڻو آ، باقي ٻئي هنڌ نه ٿيندو. اتان هليائون شڪارپور مان اڍائي روپئي بگي ڪئي آ سڄي. هيڏو اهو ٻاهرون هيڏو ڳوٺ آهي، سڌو درگاهه تي اهي ئي سائين کي لٽا پيا آهن جيڪو ڏسي. ته ائين ڳالهائڻ کان ڪيو حوالدار، حوالدار چيو نه بي ابا، ٻڍل سائين چيو توکان مان جدا حوالو آهيان. ٻاهر وٺي اچ هاڻي ڪر. چي سائين هيء ڳالهه آهي. چي ان ڏينهن ته توهان جي ڀؤ ڪونه آيو. ڪيو آ ڊينڍو. ان ڏينهن توهان جي ڀؤ ڪونه آيو، پر هاڻي شير شرم ٿي ڏيانء. چي نه سائين هاڻي مان ڪاٿي ڪندم، مٿي به هڪ هڪ سان پار ڪندم. تو اها ڳالهه مان کان نه وسرندي. هوڏهون 60 ڪهاڙي لڳل آ، اهو بيان پنهنجو ڏئي ويو، انهي پنهنجي دشمن پڪڙايا. ٻاو ٽيون بزرگ نه هو جيڪو چي مان وڃان پيو ته پوء درياهه کان ٽپي ويو، هڪڙو ٻڌايو ٽيون نمبر. ها، اها اڃا پوئتي ڳالهه آ. ها. پوء سائين کي چوان، سونارڪي بازار ۾ گهمان پيو، جيڪب آباد. ها. گهمان پيو، گهمان پيو، خبر تري پئي. اگهاڙو شخص مان سان ائين ڪلهو هڻي لنگهيو، ايڏي ته خشبو هجي، ايڏي ته خشبو هجي ته عطر عنبر نه لڳي. هي نه جا پڇي ڪير ويو؟ ته ڏسان هي وڃي ٿو، اگهاڙو آ، صفا اگهاڙو آ. ڀڄي جي پڳو مان. سائين ڪجهه کائو پيئو، مٺاڻ جو دڪان هو، اهو به پيا چئي ته وٺي ڏي. اڄ ڀائي تو پاء ته ڏي، هينئن جو پاء ڏي، هينئن ته ڪي همراهه آهي. آهي. رهي چئي ته مان سڃاتي. ها. پر نه هٿ نه. ويو هليو ويو. ته هاڻي رات جيئن باقي آ ووڙ، قرآن ڪري وري ملي. هاڻي ڪچي ۾ مان کي سمن ڄڻي آ پني ڏي، ڪچي ۾ اچان ٿو، من هن لائن مان نڪري. من هن لائن مان نڪري خبر ته نڪري بيهي ويو. سائين بسم الله ڪاڏي جمعدار ڪاڏي فلاڻي پني وڃان ٿو. يار مان کي به پني وڃڻو آ. پوء گڏيا ٿا هلون. ٺيڪ آ. اچون ته ڏٺم ته سڙهه بيٺو آ، ٻيڙا بيٺا آهن، پتڻ تي لڙا ماڻهن جو چڙهن ڪن ٿا. ها پوء سائين کي ڇا ويو جهڙو پتڻ تي چاڙهن ڪرن پيا. ابا مان به ڀائي ابا. ها ٻيو اسان جي لاء ڇا حڪم آ؟ ڏور لڳو پيا پنڌ وڃون ٿا، اهو کٽي ڇو نه ٿو پتڻ؟ ڏسون به اسان جي لڪڙا اڀا بيٺا آهن. انهيء جو ڪيم ته مان کي چيائين ته اهو اڙي هو ڏس ڪير ٿو اچي. انهيء جو ڪيم منڊو به ڇڏائين. پاڻ غيب ٿي ويو. ڏٺو ته درياء کان پار مان بيٺو آهيان. گهمندي ٻيڙو ٽپائي مان خبر نه پئي. ٽيو اهو قرآن تي مان اهو معجزو ڏٺو جو سڄي زندگي ۾ مان نه ڏسيس. ٻيو مان تو ڇا پاهو گهرجي گهمندي درياء ٽپي آئي. اهڙا الله وارا پيا آهن. ها اهي ٿي الله وارن جون ڪرامتان ۽ ظاهري. باقي الله به الله ڪندو خوش ٿيندين، الله ڪندو ته خوش ٿيندين، پر معجزو ٻي ڳالهه آ. ها سائين معجزو ٻي ڳالهه آ. هل ڀيڻ هل. اسان جو ڀاء باگڙي سان نڪري باهوڙي ٺلهه کان پوء هي به ڦران ويندا هن جا پڪڙا گڏا مولا بيٺل ها اها ٽهڪي وئي پڪ ٿي وئي رات صبح ٿي الائي ته درڪار ڏئي ٿو ته پر لاء چالو ٿي ويو آهي چالو ڪر ويو ته هو به آئي هو به پرو ڇڏي آئي هڪ ٻئي نزديڪ آيا ته ادا کي الائي ڪهڙي حساب وتو پهرين ڳالهه ته ڌپ پيو ڏئي. مائي ڏٺو ڀيڻا جا پٽ ته مري ويو. کرڙيون هنيائين، کرڙيون هڻي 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 مائي ڏنو مائي ڏنو ٺڪا. ٺڪا ڏنو هوء ته وئي پنهنجي ڀونگين ۾. ها. دير دير سان هڪ چانهه به اٿيو ڇنڊي هي به پنهنجي ڀونگين ۾. هاڻي اتي سائين کي دعوت آ ميان ڳوٺ ۾، چون ٿا ته ڪمال فقير کي شمن فقير به ڏيون ٿا ۽ تو راڳ سيکاريندو، اتي سائين سان ملون ٿا ديدار ڪيون وڃون ته سائين بهرحال سائين جو جانو چوڙو هوندو هو مشڪرو، هو گڏهه جي هينگ ڪري سڄا گڏهه هينگ ڪري ڪتي ڀونڪ کلائي ٿو سائين بهرحال کي، سائين بهرحال کي کلائي ٿو، سائين ڪريم جو وڏو پئي آ کٽ هوڏي 50 ماڻهو ته هيڏي 200 ماڻهو. بهرحال سائين جو. ويٺا ته مولا به ته جي سائين هيڏي نه ته هتي ته ويهي ته ويٺو. عشق جي ڳالهه ته ٻڌاء. جنڙي نه عشق پاڪ آ، عشق جي فشق جي اها ڳالهه. ڪيئن نه طالب ڊڄي قرآن سجائي. جنهن سان جاڪو مان تنهنجو تعلق ٿيان، مان ڦٽ ڇڏي نه. چي چنڊ ماء جا اگهاري ڏيندو. تون چيو ته مان شڪارپور ٿو ڪم ڪيان ڏي ٺل ڏي. ها منهنجا رهيا شڪارپور، مان اچي ٺونگو هڻي وٺان. پوء ڪرين ٿا نه ڪم، جي ها ڌاري ڏي. ٻه ٽي گاريون ڏئي. ادا اهو مون اهو سائين کي چوان تون مان وري پيرن تي پيان. هاڻي بچاء ٿي ته بچڪيس به. واهه واهه. جنھن ڏس ته ڀانچ تائين مستي ته ڏس. چيس بهرحال شڪارپور مان اچي ٺونگو هڻي وٺان. چيس يا مان ايتري طاقت نه هجي ها پوء ڇو طالب ڪيو هان اسان. سبحان الله. پوء اهو سڀ ڪمال مان تون هو. بيشڪ ڪامل مرشد آ بيشڪ. سائين معاف معاف. وري نه ڪجانء ڀانچ. مري مان وڌان جي جو ڪنھن زيفا ڏي ٽڪي. موجود ڏٺائين مرشد کي اڃا به ڪندو. سائين جن الله پيو بهرحال سائين. پوء نئين نئين جو هو درگاهه. وعليڪم. حساب ڪتاب.